میلے نا مطلب اے ہونا آ میل جول، اک دوے نال ملنا، بندے ملنے، اسی آخنے میلہ۔ اے تکو جی جھولے لگے ہوئے جناب۔ اے 5000 نا مال بنیا۔ اچھا جی، واہ۔ اچھا، بھنگوڑے وغیرہ بھی آئے، اس تو بعد ہونے گھوڑیاں ڈانس بھی ہونا ہے، بالکل۔ کبڈی بھی ہونی ہے، تے والی بال بھی ہونا ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ، تساں تکی رہے ہمارا یوٹیوب چینل، فیس بک پیج منصور جٹ۔ جی ناظرین، بالکل اج اساں آئے ہاں تحصیل ڈڈیال، انتہائی خوبصورت علاقہ ہے خادم آباد۔ خادم آباد نا ایک خوبصورت گراں آ کھیری۔ کھیری میلہ آ، دربار پر میلہ ہوئی رہیا، انتہائی خوبصورت میلہ ہوئی رہیا۔ تساں تکی سکنے ہو پچھے جھولے لگے ہوئے۔ میلے نا مطلب اے ہونا آ میل جول، اک دوے نال ملنا، بندے ملنے، اسی آخنے میلہ۔ تے تساں پتہ ہے پرانے وقتاں چ گراں چ میلے ہونے ہونے سن، تے ہن تھوڑے گھٹ ہوئی گئے نے۔ تے اج کل جیہڑے میلے نا، میلے نا سیزن شروع ہوئی گیا۔ تے اج آلی ویڈیو جیہڑی نا تساں کا اسپیشل، اج آلی ویڈیو جیہڑی تساں کا اسپیشل میلے نی پیش کری رہے جناب۔ اج آلی میلے نی کوریج کرساں، امید کرنے اج آلی ویڈیو لگسی بڑی سوہنی تساں کی۔ تساں پچھے تکی سکنے ہو، اے ایک مطلب پورا بیڑا سسٹم اے لگے آ۔ تے اتھے اے بچے جیہڑے نا، او اتھے مستی اپنی، مطلب زور مستی چ جاری کھیل کھیلنے لگے وے۔ اج مختلف قسم کی چیزاں دساں میلے چ۔ امید کرنے اج اے ویڈیو لگسی بڑی سوہنی۔ جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل کی ضرور سبسکرائب کرے تاں اچھنے ویڈیو تساں ٹائم مل جایا کرے۔ ہن جلنے آں تساں کی مختلف بندیاں نال ملاقاتاں کراساں تاں مختلف تساں چیزاں دساں۔ اتھے گھوڑے جیہڑے نے او وی اتھے مطلب نچنے لگے وے، ڈانس کرنے، او وی تساں دساں۔ تے اچھا جلنے آں تساں کی میلے نا وزٹ کرنے، آئی جو۔ اے تکو جی جھولے لگے ہوئے جناب۔ اے ایک پرانیاں یاداں۔ تکو جی۔ تساں کدے بیٹھے ہو جھولے پر؟ نہ، میں نہ کدے بیٹھا۔ ہاں۔ پرانے زمانے میلے ہونے سن گراں چ، تے ہن وی مطلب روایت قائم ہے، کہنے آں؟ بالکل ہی ہے۔ منصور صاحب، تساں کدے بیٹھے ہو نہیں جھولے پر؟ کونی۔ اے تکو جی، اے پورا بیڑا سسٹم بنتا ہے جی۔ اے تکی سکنے جناب، جناب میلے چ تساں پتہ اے سسٹم ہویا۔ تکو جی۔ ٹک ٹاک لا، ٹک ٹاک۔ اے نعمان صاحب تکی سکنے سو۔ کیا حال ہے جناب؟ صاحب، اتھے تے میں ہن ہر طرح نی چیز لبھی جاسی تساں کی، تکو تے۔ تساں پتہ نا اتھے رونق لگی ہونی ہے میلیاں چ ہمیشہ، اے چیزاں رونقاں ہونیاں۔ کیا سمجھنے ہو تساں؟ تکو ہاں، اتھے جناب لا، ویسے جیہڑی چیزاں جیہڑیاں وی ہن نا، میلیاں پر ہونیاں نا، ساریاں موجود ہن اتھے۔ بالکل جی۔ مطلب رش تھوڑا کیا وجہ جی؟ رش ہمیشہ کا اپنا اپنا شوق ہونا نا۔ یہ بس سب دیکھنا ہے پیسے جی۔ شوقین آئے ہوسن۔ بالکل جی۔ تکو جی، بازار لگیا ایک، پورا دیسی سسٹم ہے ایک۔ تکو جی۔ نکے نا میلہ ہونا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے نا؟ خوش ہے اس میلے پر۔ اے 5000 نا مال بنیا۔ اچھا۔ محنت کیتی انہاں نے۔ گرمی آئی گئی نا، گرمیاں۔ گرمی آ گئی ہے۔ نویں ڈیزائن ہے تکو جی، گول۔ اوپر جلیبی بھی ہے جی۔ جلیبی تے میلہ جناب لا، میلے بھی جلیبی نہ ہوئے تے پھر میلے نا مزہ۔ اے نویں ڈیزائن جلیبی ہے جی۔ تکو جی۔ 250 جلیبی ہے، 200 پر۔ ہاں جی، پکوڑے تیار ہوئی گئے۔ جی منصور صاحب۔ نواں ماڈل آیا۔ ماڈل آیا۔ اے جلیبی ہے جناب۔ اے پہلے ہونی سی، دوئی ہونی سی پتلی، تے ہن ہوئی ہے۔ اے موٹی جلیبی ہے۔ تبدیلی آئی گئی نا۔ اے تکو جی ٹھیلے لگے ہوئے سارے۔ ٹھیک جی لگے ہوئے۔ واہ جی واہ۔ اے تکو جی پورا فل بنتا ہے ایک۔ واہ جی واہ۔ تکو جی۔ انہاں پورا کھوہ بنایا، تکو جی۔ راشد صاحب نے گراں چ میلہ آیا۔ تے اج جناب بڑا جوش خروش ہوسی۔ اس تو بعد جناب آئے نے ساڑے نال ملاقات کرنے جناب اسد صاحب کوٹلی تو آئے ہوئے نا۔ اے چمکن خواص تو جناب، ساڑے بڑے قابل احترام جناب، پہلی واری ملاقات نہ ہوئی ہے، انہاں نے یوٹیوب چینل ہے، تے اج انہاں نی ملاقات کرساں، گلاں باتاں کرساں۔ جناب، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہو؟ کیا سفر ہویا؟ سر، سفر بڑا مثلاً تھکاوٹ والا ہویا۔ اچھا۔ کیونکہ سفر کافی لمبا سا، میں سوچنا سا کہ جرائی پرائی جی میں کوئی جلدی پہنچی سا، لیکن بالکل۔ خاص کری جڑا اے ڈڈیال نے اندر اے میلہ آ، اس جگہ نا میں ناں نہیں پتا، اے کیا ناں اچھنا؟ اے خادم آباد نے ایریا چ ہے۔ اچھا، خادم آباد نے ایریا، لیکن اوورآل اے بہت دور آ۔ بالکل۔ تے میں تے اے سوچیا کہ میں تے کوئی پنجاب ہی داخل ہوئی گیا۔ بالکل۔ اس نے علاقے نی کوئی لک ایسی ہے کہ ہر طرف میدان ہے، میدان ہے، جس طرح کہ پنجاب نی طرح، پھر میں آخیا، بالکل۔ سکنا میں کوئی پاکستان وچ گجر خان نی طرف بالکل بڑی آ، جی۔ اتنا بھی پتہ نہیں لگا کیونکہ میں ڈڈیال اج پر کدے نہ آیا۔ سوہنی جگہ بڑی ہے۔ ہاں۔ تے اس تو بعد انہاں ایک چینل ہے اپنا سمالا ٹی وی۔ اپنا سمالا ٹی وی۔ تے انہاں دا چینل لنک ہے، او اس لبھسی ڈسکرپشن چ۔ انہاں چینل کی ضرور سبسکرائب کرے۔ جی۔ اچھیاں جیاں ویڈیو یہ بنانے ن، تے انہیں ضرور سپورٹ کرے۔ جے تساں لنک ہے نا، او اساں دینے آں ڈسکرپشن چ۔ اتھوں جیہڑے بھیناں بھرا اس نوں کڈی گھنسن، تے تساں اپنے منہ اپنا نام بھیجو، چینل نام بھیجو۔ سر، ماڑے چینل نا نام ہے اپنا سمالا ٹی وی۔ بالکل۔ تے اس نا جڑا لنک آ، او میں منصور ہوراں دئی چھوڑساں، تے اے اپنے چینل نے ڈسکرپشن وچ دئی چھوڑسن۔ تے تساں ضرور چیک کرائے، اگر تساں کی ساڑا کنٹینٹ پسند اچھنا تے تساں ضرور اساں کی سبسکرائب کرائے۔ بالکل۔ تے جے نہیں اچھنا تے پھر تساں نی اپنی مرضی۔ بالکل۔ جناب، اس تو بعد میلے نے بارے گل کرنے آں۔ جناب راشد صاحب، اے گل باسو، اے کیڑے پیراں نا میلہ اتھے ہوئی رہیا؟ انہاں پیراں نا ناں ہے میر حسین عرف پیر الحق، جنہاں نے ناں پر اس علاقے نا ناں ہے پرلیاک۔ ٹھیک۔ اے کہ مطلب کس طرح نا میلہ ہونا، اس نی تھوڑی وضاحت کرسو؟ اس مختلف طرح نی چیزاں اچھنیاں، اساں تکی پچھے بھنگوڑے وغیرہ بھی آئے، اس تو بعد ہونے گھوڑیاں ڈانس بھی ہونا ہے، بالکل۔ کبڈی بھی ہونی ہے، تے والی بال بھی ہونا ہے۔ بالکل، مطلب اساں تکیا ہر سال اسے تریے موسم چ ہونا آ۔ پکی تاریخ ہے اس نی، تریے مہینے نی 15 تاریخ، موسم بہار وچ۔ تے اتھے تعداد کم گئی ہے بندے نی، اتھے تکی ہے۔ اے پچھے رہیا کرونا بھی، اس نی وجہ سے 3 سال میلہ نہیں ہویا۔ لوکیں پتہ نہیں سی۔ بندے سمجھا اس سال بھی نہیں ہونا، اس لحاظ نال کچھ اس طرح نے بھنگوڑے بھی جنوں نہیں آئے، اس بالکل۔ لحاظ نال بھی تعداد تھوڑی ہے۔ بالکل جی۔ انشاءاللہ کبڈی لے زیادہ ہوسی ہے، جی، کبڈی لوگ کبڈی آخری دن ہونی ہے۔ اے آخری دن، 18 تاریخ۔ جی ناظرین، تساں ساڑی گفتگو سنتی ہے، ہن جلنے آں تساں کی اچھو میلہ دسنے آں، آئی جو ساڑے نال۔ اتھا جناب لگے آ بیڑا ایک جھولا۔ کیا کری رہے ہو؟ آئس کریم کھائی رہے ہیں۔ کیڑی جگہ تعلق سنا آ؟ بالاکوٹ۔ بالاکوٹ؟ جی۔ اتھا کدھر رہنے ہو؟ اتھا سرسلہ۔ سرسلہ۔ اچھا، ڈڈیال چ؟ جی۔ اچھا۔ مکائی چھوڑی نے؟ جی۔ مکا چھوڑی نے؟ جی۔ مزے نی ہے؟ جی۔ ٹھڈی ہے؟ جی۔ کتنے روپے نی ہے؟ 20۔ مہنگی ہوئی ہے، 10 نی ہونی سی نا؟ ہاں جی، اے ہر میلے چاٹاں شاٹاں ہر چیز ہونی ہے، کیا سمجھنے ہو؟ اے تکو جی، اتھا پھل فروٹ لگے ہوئے۔ واہ جی واہ۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اچے بولو نا۔ ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ ٹھیک، کیڑی آئے ہو؟ اساں اسلام پورہ جبر تو۔ گجر خان تو؟ نہ، نہ، گجر خان اگے ہے۔ تحصیل گجر خان تو آئے ہو؟ جی۔ اللہ۔ سسٹم صحیح ہے اس واری؟ جی۔ سسٹم ٹھیک چلیا؟ بالکل ٹھیک ہے، اج پہلا دن ہے۔ رش کون اتنا کون تھے؟ رش اج نہیں اتنا۔ ویسے مختلف میلے جڑے رش ہونا، اتھا رش کون تکیا میں چیز نے؟ اتھا اتنا رش نہیں ہونا، جڑا کھیراٹا میلہ ہوسی نا، اتھا۔ او کدوں ہوسی تے؟ تے 23، 24 تاریخ آ، 25 تاریخ۔ ہاں ہاں۔ بارڈر کول آ۔ بساخی۔ جی۔ اس مہینے نی۔ 23، 24 تاریخ ہوسی۔ ہاں، بالکل۔ بڑا میلہ ہونا۔ جی، بہت بڑا میلہ ہونا۔ ٹھیک، مہربانی، شکریہ جناب، بڑا۔ آ تکو جناب۔ بہت اچھا ہے۔ انشاءاللہ جی۔ آ تکو جناب، بھائی ہور پاروں آئے۔ اے برگل تیار کری رہے۔ تے پاروں جناب جبروں آئے نے۔ اسلام پورہ جبر۔ اسلام پور جبر۔ تو کم کسے جائی رہیا؟ کم اچھا جائی رہیا جی۔ اچھا۔ الحمدللہ۔ اے کتنا خرچہ ہوئی گیا؟ جی؟ خرچہ کتنا ہویا گڈی شڈی نا؟ خرچے پوچھو تو تمہیں پتہ ہے عمران خان کی حکومت ہی۔ ہر میلے جانے ہو؟ تبدیلی آئی ہوئی جی، الحمدللہ ہر میلے۔ اگلیاں تاریخاں چ کدھر میلے ہوسن؟ جی؟ اگلیاں تاریخاں چ میلے ہوسن؟ شہنشاہ نے موڑا، اس تو بعد جاساں جی، اس تو بعد پھر رٹا جاساں۔ واہ جی واہ۔ تے اس تو بعد پھر روزے آ گئے۔ بریک ہوسی پھر۔ روزے اس بعد پھر پٹوار وچ۔ اے ادھر میلے ختم ہو جاتے۔ اے مڑ تو چھیویں ستویں بعد شروع ہوسن تے۔ ہاں، روزے اس بعد۔ اے تو کچھ برگر نے تیار کیتا۔ کس نے لایا نے؟ یہ 80 روپے نے۔ اچھا۔ سستا لایا، وہ 100 روپے دینے ویسے۔ بازارے سے سستا ہے نا، اصل وہ چکن والا دینے نا، اساں انڈے والا دینے۔ اچھا، چکن نہ ہی ہونا خالی۔ اے کپنے سی کیوں، کیا وجہ؟ جی؟ اس کی کیاں ٹک لانے ہو؟ اس کی ٹک لانے ہیں نا جی، سوکھا منہ چ ہے۔ اللہ۔ ہاں جی۔ اے تیار ہوئی ہے۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ جی۔ ٹھیک ہے جی۔ اوکے۔ اے تکو جی بھائی ہور آئس کریماں بائی رہے۔ چھتری پر لائی ہوئی جناب۔ ہاں جی جناب، نعمان صاحب ساڑے نال آئے ہوئے نے۔ تے اے وی میلے پر اج آئے، میں کہیا پہلی واری آئے اتھے۔ پہلے کدے اتھے نہ آئے سو وی۔ ہاں جناب، کیہہ لگا ماحول؟ مزہ آیا جی منصور صاحب۔ اچھا جی جناب، مزہ بھی کافی آیا اور میں اگے بھی گل کرنا لگا سا کہ یوٹیوبر بھائی بڑے ملے نا۔ اے گڑھ ہے نا یوٹیوبر نے، ڈڈیال سے۔ ہاں، بالکل گڑھ ہے اور ضلع کوٹلی تو بھی آئے ہوئے نے، ضلع میرپور تو بھی، اے کافی دور دور تو آئے ہوئے یوٹیوبر۔ بالکل جناب۔ تے تساں ماشاءاللہ جکسر تو ہے، تساں ڈڈیال روز ہونے ہو۔ اساں ڈڈیال ہی۔ اساں ادھر ہونے آں، چلو اساں ویڈیو بنائی اوڑساں۔ ہن جناب انہیں دسنے آں گھوڑیاں نی ڈانس۔ ہاں، بالکل۔ کیا سمجھنے ہو؟ گھوڑیاں نی ڈانس۔ پہلے تکی نہیں کدے؟ پہلی واری ہے۔ میں پہلی تکن گیا۔ نیزہ بازی تکی سی نا؟ بالکل، نیزہ بازی تکی سی کٹھیاں۔ بالکل۔ گھوڑیاں نا ڈانس آنے کافی جناب لا مزے نا ڈانس ہونا، پہلی واری اتفاق ہے تکنے نا۔ تے چلو منصور صاحب بھی نال تے بھی نال۔ عثمان صاحب بھی نال۔ عثمان صاحب جلنے ہن تکنے۔ بالکل جی۔ پچھڑے ساتھی مل گئے ہیں دوبارہ۔ جناب تساں دسنے آں، بڑی مزے نی ڈانس آنے ہونی ہے۔ میں پہلے تکنے آں، کیا تساں ویڈیو پسند کرسو یا نہ کرسو؟ ویسے نیزہ بازی نے پسند ہے کوئی کیتی اس نے، اے تکنے آں کرنے کوئی۔ ڈانس بڑی پسند کرنے۔ اچھا، جلنے ہن، اے جڑا او پیڑ لگے آ دوئے نا، گھوڑے نچنے نا۔ ڈانس۔ اسے ڈانس نے دسنے آں۔ تکو جی۔ نعمان صاحب۔ جی، جی۔ بڑی رش پیا، بڑا رش ہے تھا جی۔ ہاں جی، کافی رش لگا۔ ڈانس ہے جی گھوڑے نا، اچھو جلنے اگے ہن تکنے آں ڈانس گھوڑے نا۔ واہ جی واہ۔ تکو جی۔ اے تکو جی۔ تنویر حیدر بروالا صاحب۔ راجہ کامران صاحب۔ میرا سلطان تیار رکھو۔ تیرا مکنا ہے۔ انشاءاللہ جی۔ بھٹی صاحب تکڑے ہو جاؤ۔ بھائی زوردار تالیاں۔ کشمیر کا لے جاتا ہے۔ ملک وقاص صاحب، کوٹلی آزاد۔ جی، آپ کوٹلی آزاد کشمیر ملک وقاص صاحب۔ نواب صاحب، آ جاؤ اپنی سیٹ۔ اے تکو جی، گھوڑا نچی جائی رہیا جناب۔ اے ایک ہور ہے جناب۔ گھوڑا سلطان، گھوڑے دا ناں ہے سلطان، ملکیت گھوڑا جناب۔ یہ کیا کرنے جی، یہ کیا ہونا؟ محمد فاروق صاحب، رئیس صاحب چھترو، ڈڈیال آزاد کشمیر، یو کے برطانیہ۔ سواری دے فرائض سر انجام دیسن شاہ سوار پاکستان استاد مہر تنویر حیدر بروالا، چوہدری فاروق گروپ۔ پٹاخہ کوئی نہیں۔ مہر تنویر حیدر بروالا صاحب۔ گھوڑے تے توجہ جی۔ جی، استاد مطلب سکوالا۔ زبان گھوڑا شیرا۔ لگڑا۔ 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 راجہ لگی، منڈے پلان راولپنڈی۔ 14 لکھ، بہت شکریہ سازی اللہ۔ جی ہاں۔ نواب علی خان حاکمانی صاحب دا ملکیت گھوڑا۔ جی پنجاب سلیکٹڈ۔ اتھوں گھوڑا تیار رکھو۔ جی، اور شان پٹھوار۔ گھوڑے دا کلپ چینج ہو گیا، ہاں صاحب۔ جی۔ پہلا گھوڑا، ویل گھوڑا، جی ہاں۔ جی ہاں، چوہدری فاروق گروپ۔ جی ہاں۔ جی، نواب خان حاکمانی اور راجہ طارق محمود منیر کا ساتھ صدر، جی، اور راجہ نظر حسین۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، سردار۔ جی، محمد اشرف صاحب۔ شاہ سوار پاکستان نواب صاحب۔ میاں محمد اقبال بھٹی صاحب، علاقہ نیلی راوی۔ کیا بات ہے، پاکستان کی پہچان۔ جی، آپ جناب، اساں ہن جناب گھر جائی رہے ہاں۔ اے تکنے او میلہ جیڑا نا، اے تکی سکنے او۔ بس جناب،